سلامنا عخاتكم يخون أبرح أون قربان زلخم نايز مرب زتختتلتي أبوتات عديتات تحات أحوات كابتي سماين مدرن صفت أرق زي أبيهر كاب نمدحنا أمسكال تسقيلو بسال سيت معالت تنسي أبي مان قرما تقميتو بخبري بقرما استخلله ود أملاخ سأقان سلامن مسنفس وكفنا يخون زي أبيهر مسكن أبزي حلفه سومون ببعينتو عينت صلوتات شوعات عينت أقدس صلوتات رئينا نيرنا محبر أملاخن أقلقلتانا بزبل أرئستنا صلوتنا بزح عينت زوسخيك خوون كم زقبو دقاقي ما بزعبات صلوتون قد محجز مهاركو ازي موسختا سلزخوني كنقص لينا مو እግዚአብሔር كزاربنا بصلوت دما كاب تحجز لنا بزياده كنوسخ زخلنا مخرتات كاب قال እግዚአብሔር كرئنا نصلي قدوس ابو بيسوس كريستوس سم كاب زلعالم نزلعالم سمكا بروخ يخون كاب مبراق صحاي كسع معرابا كل لسان زبلن عخا يمسجن اجدما እግዚአብሔር ابو بصلوت اب قدميخا كنقرب ابز مودعتا زمن مودعتا كل ነገር ቀሪቡ ስለዚህ ርዕስኩም ግጥኡ ንጸሎት ድማ ንቕሑ ኢሉ ሐዋርያ ጴጥሮስ ከም ተዛረቦ ንሕናው ነዚ ምኽሪ ዝሒዝና ጸሎት ንፉዓትን ብርቱዓትን ኮይና ቅድሚኻ ደው ክንብል ንርስና ድሒና ካልኦት ከነድሕን ክድግፈና ናይ ጸሎት ህይወትና ድማ ክምዕብልን ክውሳኽን ጸሎት ክትምህረና ንጽሊ ኣለና እግዚአብሔር አቦ ዘመን ጽቡቕ ፍቓድካ ስለትገብሮ ድማ كبرن هبك لنا كابزل عالم نزل عالم اتقدسم كاي بارخ آمين اب افسون شارشاي معرف قدر 10 شمون تناب قداماي تيموثيوس معرف كلته كاب حدا خص 4 تناب زرعنا يبز حلفه غزي بكل صلوتن لمانون كل ساعه بمنفسنا صليخم يلو لازم بكل صلوتن لمانون كل صلوت بزح زطر نفت صلوت كم زلو ابتنا افسون شارشاي معرف فقد 10 شمون ابتنا قداماي تيموثيوس كالاي معرف دما سلا كل سب سلا نغستات سلا مكواننتي صلوتن لمانون مهللان مسغانان نابله بزح عينت صلوت كم زلو حبيرولو سلازي كنصلي بكل عينت كل زدمر صلوت كلونا ابز حلفه غزي ريالخو بحانسا دما تماهرنا لنا سلازي اب ابراويان 10 حدا فقد شدشته زصلي سب املاح كم زلون نتوم ماليتهم كوينوم زدليو دما ناي صلوتهم ملس خم زهبومن كامن يغبوي زي ابيهر هلو مخانو زغبر مخانو زي امن ايصلني سلازي صلوت ادلاي خم زخونه اقداسي خم زخونه ادمعي كم زخونه بحقي بقنعنا مسن نصلي ابز حلف رئينا نيرنا ومصحف قدس بزخونه عينه صلوت تصلي እግዚአብሔር كم سمعوا ايزاربني مصحف قدس حق صلوت الله اذا حق صلوت بسم يسوع كريستوس ناب املاخنا نصلي دايلو اونجيل يوحنس كسحجي نبو بسمي ايلمنكمون حقوسكم ملو انت خوونغنا بسمي لمنو اليوم اونجيل يوحنس معرف 16 فقد 10 13 14 اذا قال زي ندق مزامرتو غويتا حبيرو مالو كنديله معرف 16 فقدي 20 13 14 اذا قال زي ابو تصحيفو له كم زيبل كسحجي حنتكو بسمي ايلمنكمون نمن እግዚአብሔር አቦ حقوسكم ملؤ من انت خون لمنو ترخبوا دماءكم كبلهم كله نرئي سلازي اب يسوس كوينا بيسوس اميننا ناب እግዚአብሔር አቦ ኢና كنصلي زغبانا بخالق نصليو ጸሎት اب قدم እግዚአብሔር بمسرعو سلازي مصه قبول ايكونن اب 10 4 فقد 10 3 10 4 دما انا
أنا ناب أبوي خيد الله خمو تبقى عايز أمن نزع أنا زجبر زل خو جبرتات كم زجبر كاوز عبون كم زجبر بحق بلكم الله خمس بله أو كسر 10 سلسته أبو ودي ما أنت خبر سوي بودي ما أنت خبر سي بسمي زلمنكم زبله خلو كجبر لكم بسمي نجاب هربو بسم يسوع كريستوس زي نصور في التذكرلونا يقبائي زابير مسجد سلازي صلوتنا دما بصوري لبي بقنع لبي خون كم زقبو صوصي لب خلونا خم زقبو لب دما كرسح سلازخل بنصحى أبقر مجزابير قدم كنقرب كم زقبانا أبز حلفة جزيون رئينا نيرنا ساعات صلوت بزح جزي أبوتات أبولي كدان زنبرو كنا نبب كلنا نبعل داويد نبعل إساياس نبعل إرمياس بنجهو يسألي خمس زنبرو صحف زقدفلنا مسكري سلازي ساعات ناي صلوت كري أخلنا ما بزحتو جزي بنجهوي قلنا ناي مشيت سبات انترا أخينا أمسينا كنسألي يكالي مزمور داويد حمشاي معراب أب مزمور داويد سوسان سلستن معرف ناي داويد بنقو يتسل خمس نبره أب إساياس أسران شدشتن دما إساياس أنجيونا أملاخ يدالي خمس نبره مدحنينا ويتانا يسوس كريستوس دما أمارقوس معرف حده قطر سلاسان حموشتن أنجيو خطس إلا خمس واسه مسكر الله سلازي خنس إلا كلنا بنقو انتسألنا صبوق يخونلنا قدمنا بسرح موفارنا قدمي ناقصنا مغبي محلافنا بنجهو نسألي كندا جزء يسألي نروم تلنا بزح جزء كم بعال دانيال أبشار شاي معرف سرحنا هالله موقع أما عاد ثلاثة جزء يسألي خمس نبرو أفقد عشرة حدن صحيح الله نصحاب قدس جنا كل جزء خمس إلا خمس جبا الناون أبقول شيء رابع عي معرف فقد خلته أبقد ما يسألون حمشاي معرف فقد 10 شعاتون تزاريبون كيبا تحكم تسأليوي أزوتيركم تسأليو سلازنا يسألوت هيوات كلوانا نفسنا تسألو زلمدت كتكون أبزعتنا يوزوات أنا يو مسك زي أبهر حسابنا كل جزي مس أملاخ تتابق أخون استقارنا خون كل معالتي أمن قدنا نعوخ نحسب مزمور داويد 8 حدن با 8 4 قليت قلنا له انتاي ديلو مزمور داويد 8 4 كم زبل قال تصحيف له مزمور داويد 8 4 انتاي له أمن قدي كل جزء ذكر خابص آن يميلو 8 4 فقدي 4 أبيت كازو نبرو بصعان يوم كل جزء يود سخايلو قطر حموشته حيلهم بأخذ خونه بلبهم نمن قد خاز حسبو سبات بصعان يوم سلازي أبلبنا نجزي أبير نحسبو كنكون كاب جزي أبير زيت أفئة حساب كلونا نجزي أبير أبو أمرنا كنوقات رو يقبأ الناي زي أبير يمسك سمو بروخ يخون كملنا خنتقلي انتلنا خاء مصحف قدوس مارقوس دويلكم كتصلي يخلهم يبل معرف 10 حدا فقد 25 دويلكم كتصلي يخلهم ويدما تنبركي خنا ويتا يسوس اب لوقاس 22 تنبركي خب جيت سمان تصليو اب افسون سالساي معرف نابت اب سماين ام مدرن كله ولدتات كابو سما ابو ببركي امبركا خالخو الحواريا باولوس لبنا مرمرنا خنصلي دما أب مزمور داويد 4 تصحيف له أما دك أشيخهم سقبلوا لبخم مرمروا كمي كم زخونة قدات تحسبوا مأنتي يبلنا زي أبهيري مسجن ما بنقهو خنصلي كل ساعة كنصلي سفرات صلوت كلونا صلوت كنزوتر دويلنا خنصلي تنبركيخنا خنصلي لبنا نامرمرنا خنصلي تزاريب الله تفلطوا ديكم طبنا املاخ سبات سفرات صلوت نيرومي يسوس
فلي نابجت سمان النخدة لمود نايت أولو سفرة نيرو كاب جزا يوتس نيرو جزا كاب جزا أنت زي وتس أنا مسألة سفرة خلو الناس بوي فلت ديكم أبراهام مسألة سفرة كم زنبرو سلازي نايت أولو سفرة دما يحلهم أما تيوس معرف شدشته كتسألو خلها مع عصو ناب حلفين يخاء طيب لازم مسألة سفرة ونيرو وميمت دك إسرائيل مالتي ناب حلفين يخاء طو مالت مسألة سفرة قبرو ولا تاجزا سباب تكون تسألي لا سفرة انتفت إلكم بقي أبزا فترة اندهريكم أبراهام تمري تخيلوسي أبو مسألة كم زنبرو مصحف قدوس مسكر له زفترة أسران حدن فقدي سلاسان سلسن اندهرن بيكم سفرة صلوت نيرويو أبراهام أسران حدن سلاسان سلسن انتهي بلا بتصحف أبراهام كأبئر شبع تمري تخله أبقاون بسم أبهر زلأ لما أملخ تمه لليه تمري تخله بالكله تمري نحنسع زنبر أو ما يكون قصالي نخل جزية زنبر ناينوح زمن جزية زلوا أميو سلازي نابعنا خده يسألي بسم أبهر مهلل نيرو سفرات صلوت كأ يهلهم قبلهم عنتي ناي سفرات صلوت بوتا مدبو زي أبهر تمسكن يخون أب دقديو أو وشتديو سفرات صلوت يحلون زي أبهر يمسكن باركم تبع أمهو يزمهاركم وإذا ما استزرار منالو صلوت بزحز وسخ كم زخونه بعتان كم استمثله تزاري بلخ سلازي صلوت بعتان كم زمثل موت عتان كعب برحتنيا قمامي استقاممه أزي طعم نأملخ به زبل زستقود أب حوي كم سختت وتحوي أب تمسوي حوي ناي عتان أب زسات معرف سلاسة كاب حدا سقع شدشته ويشوعات تصحيفوه زلون ترى بيبكمو كترخبوه تخيل يخم زي أبهري مسجد ساعة شعات زلون معرف سلاسة كاب حدا سقع شعات أب تمسوي عتان تحوي أبو زلون مني أقيدوه زي أبهر زي أقول حوي إمه بمنفس قدس بدقف منفس قدس كنتسألي نمنفس قدس كدقفنا خنصوعه راكليتوس إيمه تسويعين دقفنا زمس إمه أب رومي شمونته كاب 26 شوعة ترينا يو كم يقرنا خنصلي خمس قبأنا ينفلتنينا منفس قنا ندخمنا يدقفوا خمس بله سقادو خومي منفس قنا تداليل له إلو دما نبيتروس كم تزاربو أما تيوس 26 حدن دقفنا كم زخونه نمنفس قدوس نصوعي مبار يبلا اللخو عطان تمثل له استقام ما عطان سلاز قاش حود ما اينمص ناي سمعيت صلوت ايكونن زدلي غويتا بمردا بمنفس قدوس كخون قاش حوي نابتي مسوي عطان سلازمصو እግዚአብሔር ዝተቆጥዖም ኣብ ዘሌዋውያን ምዕራፍ 10 ፍቅዲ 1 2 ደቂ አሮን ኣለውዮም ስለዚ ነስተውዕል እዚ ዕጣን ክብል ከለኹ ኣብ ብሉይ ኪዳን ዝግበር ዝነበረ እምበር ሕጂ ኣብ ሓድሽ ኪዳን ዕጣን ንገብርና ማለት ኣይኮነን ምሳሌ ኮይኑ ግና ካብ ብሉይ ኪዳን ጽላሎት ናይ ጸሎት ኮይኑ ጸኒሕ እዩ ሕጂ ግና ብመንፈስ ቅዱስ ብጸሎት ዝተተከአ ከም ዝኾነ ፈሊጥና ንጸሎት ዝመስል ዕጣን ዕጣን ዝመስል ጸሎት ክንጽሊ እዩ ዝዛረብ ዘሎ ኣብዚ ሓለፈ ግዜ እንተው ሓደ ኣብቲ ናይ ጸሎት ካብ 10 ካብ 7 ዘይውሕድ ዓይነት ጸሎት ከም ዘሎ ዝተዛረብክዎ ትዝክሩ ኢኹም ተቀዳማይ ናይ ምስጋና ወይ ውዳሴና ኣምላኽ ነቕርቦ ብኩሉ ብንሪኦም ዘይንሪኦን በመንፈሳውን በስጋውን ኩሉ ቆጻጽርና ከም እግዚአብሔር ዝገበረልና ምድሓን زعبيلن مو سلام مدحنا سلت أم مسكال قرانيو نمدحنا زفسسو مسواتي سلت زقبرلنا نايزل ألم حدقت حاتيات محرت نأملاخ كنا مسجنو سلام محرتنا أملاخ يمسجنو يمسجنو إلى اللهم أبرومي 10 حمشت فقد 10 سلام محرتو كنا مسجنو يقبأ ناي سلازي أب علت نرخبو بخوم وكان تخوني كابزي أبير كم زخونة فليتنا كنا مسجني يقبأ ناي خالأي ناي قرعان ناي أويات وي ناي أبيوتتا صلوت زبلكو ناي قرعان صلوت اللي قدم أملاخ قرعاننا خنا نقرب
أوياتنا خنا سمع عند እግዚአብሔር ናብ ጻድቃኔን ኣእዛኑ ኸኣና ኣውያቶም ስለዚህ ዘእውመን ጸበባ ዝረኸቦ ዝተገፍዐ ስለዚህ እግዚአብሔር ናብ ጥርዓና ይሰምዕ እዩ ከምቲ በኣምሆይ ዝበልክዎ ኣብ ግብረ ሐዋርያት 4ይ ምዕራፍ ካብ 23 ክሳዕ 31 ኣፈራሪሆም ወንጌል ኣይትስበኹ ምስ በልዎም ናብ እግዚአብሔር ከም ጠርዑሞ እግዚአብሔር ከም ዝመለሸሎም ኣብቲ ግብረ ሐዋርያት 4ይ ምዕራፍ ተጻሒፉሎ ናይ ምምላድ ወይ ምጥባቕ ጸሎት ዝበልናዮ ኣዝዩ ኣገዳሲ መንጎ ክልተ ሰብ ክትዓርቕ ኢልካ ተኣትዎ ምእታው ንሱ ኣብቲ ንቓዕ ጠጠው መባል እዩ ኣብቲ እግዚአብሔር ዝሓዘነሉ ዝጓሃየሉ እቲ ቁጥዑኡ ናብቲ ዝበደለ ሰብ ከየውድቆሲ ኣብ ቅድሚ እግዚአብሔር ከም በዓል ሙሴ ከም በዓል ሳሙኤል ኮይና ደው ኢልና ጸሎት ጻድቕ ብግብራ ስለ ብዙሕ ተስልጥ ክንጽሊ ከዘክረኩም ፈቱ ናይ ስምምዕ ጸሎት ዝበልናዮ ድማ ካብ ቃል ኣምላኽ ተበጊስና እግዚአብሔር ሓሳቡ ፈሊጥና ከም ፍቓዱ ኮይና ብሓደ ልቢ ኮይና ክልተ ወይ ሰለስተ ተሰማሚዕና እንተደኣ ከም ቃልካ እዚ ንጽልለና ይኹን እንተኢልናዮ ዝእሰር ይእሰር ዝፍታሕ ከዓ ይፍታሕ እዚ ድማ ኣብ ማቴዎስ 18 ርኢናዮ ነርና ናይ ምጉት ጸሎት ከም በዓል ኣምባቆም ይማጎቱ ነይሮም ምዝኣሞና ሓደድና ንማጎት ክትረትዕ ስባዕልኻ ተዛረብ ይብል ዝማጎት ናይ ሕጊ ፍልጠት ዘለዎ ሰብ እዩ ኣብ ቤት ፍርዲ ተማጊትካ ዘይትኽእል ባዕልኻ ሕጊ ናይቲ ሃገር ስለ ዘይትፈልጦ ጠበቓ ትገብር ትጠበቓ ሕጊ ስለ ዝፈልጥ በዛ ዓንቀጽን እናበለ ኣክንዳኻ ኣፍ ኮይኑ ከም ዝማጎተልካ ንሕና ድማ ቃሉ ሒዝና ኣብ ቅድሚ እግዚአብሔር ቅዱስ ቃሉ ክንፈልጥ ከም ዘለና ቅድም ክንፈልጥ ይግባአና ቅዱስ ቃሉ ፈሊጥና ከም በዓል ነህምያ ከም በዓል ኣምባቆም ከም በዓል ዳንኤል ኣብ ቅድሚ እግዚአብሔር ክማጎቱ ከለዉ ንርኢና እግዚአብሔር ተመስገነ ይኹን ብፍላይ ኣምባቆም ተማጓቲ ሰብ እዩ አንታ እግዚአብሔር ዕንተኻሲ ሓጢአት ክሪአዶ ስቂሉ ይኾነለኒ ሓጢአትና ረኣኻ ሱቕ ትብል ክብሎ ከሎ ንርኢ እስከ መልሲ እንታይ ከም ትበንኻ ክጽበአ እናበለ ኣብ ቅድሚ እግዚአብሔር ይማጎት ዝማጎት ቃል ኣምላኽ እንታይ ከም ዝብል ፈሊጡ ወእግዚአብሔር ቃልካ ከምዚ ደይኮነን ዝብል ከምዚ ዝኣመሰለ ተስፋ ደይሃብካን ስለዚ ኢልካ ኣብ ቅድሚ እግዚአብሔር ደው ክትብል ከለኻ ኣምላኽ ከም ቃሉ መልሲ ይህበካ ኣብ ዝሓለፈ ግዜ ብፍላይ ናይ ውግእ ጸሎት ክንዋጋእ ከም ዘለና ከዘክረኩም ድማ ይፈቱ ብፍላይ ዳዊት ተዋጋኢ ጅግና እዩ ነይሩ ንጎልያድ ክዋግኦ ከሎ ንስኻ ብመዝረቕ ብሰይፊ ብኹናት ትመፀኒ ኣለኻ ኣነ ግን ብስም እግዚአብሔር በቲ ንስኻ ዘባጭኻዮ ኣምላኽ እስራኤል እመፀካ ኣለኹ ኣብ እስራኤል ኣምላኽ ከም ዘሎ ሎሚ ክትፈልጥ ኢኻ እናበለ ትብዓቱ ኣብ እግዚአብሔር ገይሩ ተወኪሉ ብስም እግዚአብሔር ክዋግኦ ከሎ ንጎልያድ ንርኢ ሎማ ክንዲ ጎልያድ ዝዋጋአናን ዝጻረረናን መን ብስም እግዚአብሔር ክንመጾ ይግባአና እዩ ብስም ኢየሱስ ክርስቶስ ክንቃወሞ ይግባአና እዩ ሓደ ግዜ ዘይከውን ነገር እንተዳርኢና ከምቲ ኣብ መዝሙረ ዳዊት 55 ዘሎ ቋንቋኦም ደባለቕ ከምቲ ኣብ ካልኣይ ሳሙኤል 15 ድማ ናይ ኣሒቶፈል ሓሳብ ዘርዝር ኢሉ ዳዊት ከይጥቃዕ ምእንቲ ናብ እግዚአብሔር ጸለ ንእግዚአብሔር ክዝርዝር ቋንቋኦም ክደባለቕ ንሕናውን ንእግዚአብሔር ምስኡ ኮይና እንዋጋእ ምዃንና ክንፈልጥ ይግባአና ብፍላይ ድማ ኣብ ያዕቆብ 4ይ ምዕራፍ ካብ 7 ክሳብ 10 ተንቢብኩሞ ንኣምላኽ ተጋዝእዎ ንዲያብሎስ ድማ ተጻረርዎ ንሱ ድማ ካባኻትኩም ክሃድም እዩ ንኣምላኽ ቅረብዎ ንሱ ድማ ክቐርበኩም እዩ ግን ንኣምላኽ ዘጉዮ ሓጢአት ከህልወኩም ድማ ኣቱም ሰብ ክልተ ልቢ ልብኹም ኣንጽሁ ተሓጸቡ ንጽሁ ክብል ከሎ ንርኢ ንእግዚአብሔር ክንዋጋእ ከለና ዘይሕግዞ ኣባና ክርከብ የብሉን ንሱ ድማ ዘይተነስሐና ኣሎ ሓጢአት ወይ ዘይተገዛእናዮ ንጎይታ ክህሉ ከሎ ቅድም ንገዛእዮ እንተደኣ ንኣምላኽ ተገዚእናዮ ዲያብሎስ ካባና ክሃድም እዩ ንገዛእዮ ማለት ንዓና ዝበለና ቃል ንክንሰምዕ ሕራይ ክንብሎ ክንግዝኦ ከለና ሰይጣን
ክንጻረሮ ኾለና ሓይሊ ይስእን ምስመን ከም ዘለና ስለ ዝፈልጥ እግዚአብሔር ምሳና እንተደኣ ኮይኑ ድማ ዝቃወመና የለን ሮሜ ሻምናይ ምዕራፍ ካብ 31 ክሳብ 34 ነቶም ሕርያት ኣምላኽ ዝኸሶምን እግዚአብሔር ይትዘጽድቕ ዝኾንን ከደኣመን እቲ ፍርዲ ዝተዋህቦ ክርስቶስ መኽፈርደኒ ከጥፋኣኒ ዲመጽ ኣይኮነን ከድሕነን ባ ክጣበቐለይ ባ ስለዚ እግዚአብሔር ተመስገነ ይኹን ወገን ኣምላኽ እንተደኣ ኮይና ንሱ ምሳና ኮይኑ ይዋጋእ እዩ እግዚአብሔር ምሳና ኮይኑ ዝዋጋእ ናይ ውግእ ኣምላኽ እዩ እግዚአብሔር ተመስገነ ይኹን ናይ ስልጣን ጸሎት ድማ ሕማም ክንጽሊ ኾለና ናብ እግዚአብሔር ኣይኮናን ክንጽሊ ዘለና ሕማማት ኩሉ ምስ እግዚአብሔር ኮይና ብስሙ ነቲ ሕማም ክንገንሖ እዩ ጎይታ ዝደሊ ብኣምሆይ እውን ኢለኩም ነይራ ኣብ ሉቃስ 4 ምዕራፍ ካብ 38 ክሳብ 39 ነቲ ዓሶኣ ገንሖ እዩ ዝብል ዓሶ ደኣ ሰምዕ እዩ ወሰምዕ እንተደኣ ኣሚንና ብስሙ ይሰምዕ እዩ ይኸይድ ከዓ እግዚአብሔር ተመስገነ ይኹን ኣብ ግብረ ሐዋርያት 3 ምዕራፍ ነቲ ዓካሪቱ እግሩ ዝሓመመ ሰብኣይ ተስእ ብስም ኢየሱስ ክርስቶስ ተንስእ እኮ ኢልዎ ናብ ሰማይ ጸለይ እኮ ኣይብልን ግብረ ሐዋርያት 3 ምዕራፍ ምክንያቱ ብስሙ ሓይሊ ክንገብር እግዚአብሔር ስልጣን ከም ዝሃበና ኣብ ሉቃስ 10 ምዕራፍ ነቶም 7 ኣብ ልዕሊ ኣጋንንትን ኣብ ልዕሊ ሕማምን ክሕውዩ ስልጣን ሃቦም ምስ በሎ ጎይታ ብስምካ እምበር ኣጋንንቲ ይግዝኡና ኣለው ኢሎም እዮም ጸብጻብ ክህቡ ተመሊሶም መጽዮም እግዚአብሔር ተመስገነ ይኹን እምበር ነዚ ኸረንዚ ችድ እንተበልኩሞሲ ክግዕዝ እዩ ነዚ ሳግላዚ ተበንቆስ እንተበልኩሞስ ክበንቆስ እዩ ዝበሎ ቃል ጎይታ ኣይንረስዕ እሞ ብትብዓት ንጸሊ ምክንያቱ ኣብ ወንጌል ዮሐንስ 14 ፍቕዲ 14 እንታይ እዩ ብስመይ ገለ ነገር እንተለመንኩም ክገብሮ እንተሓተትኩም ይኹን እንተበልኩም ክገብሮ ዝብል ቃል ቅድሚ ሕጂ ዘይተማሃርኩምዎ እንተኾንኩም ኣስተውዕልዎ ብስም ኢየሱስ ክርስቶስ ኪድ ክንብሎ እዩ እግዚአብሔር ዝምህረና ሉቃስ 16 እውን ናብ ሰማይ ምስ ዓረገ ነቶም ዝለኣኹም እዚ ስልጣን ዝሂብዎም እንተዳ ኣሚንና ድማ ንዓናውን ከምኡ ይኾነልና ሉቃስ 10 ሉቃስ የቀሬታ ሉቃስ በማርቆስ 16 እንተዳ ርኢና እዚ ቃል እዚ ኣብኡ ተጻሒፉሎ እንታይ ይብል መሲልኩም ቶም ዝኣምኑ ዝተኣምራ ዝኽስዕቦም ብስመይ ኣጋንንቲ ኸውፅኦም ብሓድሽ ልሳን ከዓ ክዛረቡ እዮም ኢሉ ብስመይ እንታይ ከውፅኦም ኣጋንንቲ ኸውፅኦም ድሓርክ እንታይ ኢሉ ትሕት ኢሉ ብስመይ ኣእዳዎም ኣብ ሕሙማት ከንብርዮም ንሳቶም ድማ ክሓውዮም ኣእዳውና እምቢርና ብስም የሱኪን ክንብሎ ኸለና ሕማም ይሰምዕ እዩ ፍጥረት ብምሉእ እግዚአብሔር ይሰምዕ ስለምንታይ ዲ ዝሰምዕ መሲልኩም ኣብ ዘፍጥረት ምዕራፍ 1 እግዚአብሔር ንኹሉ ፍጥረት ሽም ሂብዎ ክጽውዖም እንት ክጥዕሞ ነቲ ብርሃን መዓልቲ ውፅኢሉ ነቲ ጸልማት ለይቲ ውፅኢሉ ነቲ ማይ ባሕሪ ውፅኢሉ ነቲ ንቁፅ ምድሪ ውፅኢሉ ነቲ ብርሃናት ነቲ ሓደ ፀሓይ ወርሒ ከዋኽብቲ ነቶም እንስሳታት ከዓ ሽም ከም ዘውፅኣሎም ኣይዛረብን እዩ ንኣዳም ኣብ ካልኣይ ምዕራፍ ሽም ከውፅኣሎም ድማ ብቅድሚኡ ኣብ ቅድሚ ኣዳም ኣሕለፎም እዩ ዝብል ስለምንታይ እግዚአብሔር ንፍጥረት ሽም ሂብዎ ነቶም እንስሳታት ከዓ ኣዳም ሽም ሂብዎም ንምጽዋዕ ምእንቲ ክጥዕም ሽም ዘይብሉ የለን ስለዚ ኣብ ልዕሊ ኩሉ ዝሰልጠነ ስም ኢየሱስ ክርስቶስ ኣይትረስዕዎ ኣብ ኤፌሶን ምዕራፍ 1 እንድሕሪኢኹሞ ዘገርም ልዕሊ ኩሉ ዝኾነ ስም ኢየሱስ ንኩሉ ኣስማት ዘንበርክኺሞ ሽም ዘለዎ ዘበለ ንስም ኢየሱስ ክርስቶስ ይእዘዝ እዩ ስም ዘለዎ ዘበለ ንስም ኢየሱስ ክርስቶስ ይእዘዝ እዩ እዚ ዝብለኩም ዘለኹ ሸለል ኣይትበልዎ ግበርዎ ከዓ ከሰልጥ ከለኹ ትርእይዎ ኢኹም ኪድ ምባል ተላመዱ ኣብዛ ሰይጣን ዘለዋ ምድሪ ኣብዚ እኩይ ዝዓየላ ዓለም ኢና ዘለና እሞ ስሙ بسلطان كن عيلو هيبونا اب افسون معرف حدا فقد 19-11 املاخ نخريستوس كموتات اتنسيو اب يمانو اب سمايات مس اقمطو ابتا تمصو نبر اب عالم زي اطراي زيكون اب لعل كله شمتن سلطانن حيلن غويتنتن زسمه زبله سمن مس اراسو لعل مسبلو نتحلف زلو عبي حيلي
حلف زلو عبي حيلي أبانا إن أمن زلنا كم سلطان حيلو أب كريستوس جبرو جبري نسخاتكم انتاي مخانو تفلتوا صليلكم الله أبزي سمزي زلو سلطان حيلي متأن يقول نجزي أبير تمسكن يخون إذا خافلتنا مبار ناي سلطان صلوت كنت اللي خا تزاري بلخ زي أبير يمسكن مبار مثاليتات وي أبنتات ناي صلوت زخوننا قال 4-5 تقيسة كودي أبراهام أبونا ناي صلوت سبنيرو مسوات مسوي يقبر مو كل جزء بسم جزء أبيري مهلل نيرو لوط قنا خوم إنا بقى لوط صل يزبل أين ركبنينا سلازي نصبات كدحن أيتريوني خا سدرابيته كدحن أيتريوني خا أبراهام قنت صلى نيرو أب كلمة أملاخ سمرت نيرو أب كلمة سدرابيته لما موجوس درخبة سب نيرو إلياس كما نازل دخاو مسبي جن تفوتونيكم إلياس مسؤولت كي رخبه زيت سبنير قدما ينقص 18 بفلاي شوعت غزين اوبديا ناتملالس خري نغيروي حجخه يبلو سلازي صلاي سبنير ارمياس نبع سبنير صلاي سبنير دانيال صلاي سبنير يسوس مرحينان غويتانان دما ناي صلوس سبنيرو أبزام درزي أخمالالس كله باولوس صلاي يعقوب دما صعود كسع زوج أبراخو صلاي سبنيرو صليت نخون آمين